الله الرحمن الرحيم. باب الحال، يعني هذا باب الحال، وهو حال وصف فضلة يقع في جواب كيف. وصفك فضلة دربني كلامي نيس فعل نمبتدا نخبره نبري نمسد بسد لي يعني وجواب كيف ذاتي. تمام، في حالي يعني نتم تعريف تمام حالاي في تمام حالا نراد جواب كيف دوني بيجانو كضربت اللصة مكتوفة بالديسك حال كونيوجي دستگیری دایبو. بس. وايد فردا وصفة مكتوفة اسم مفعولة وفضلية نركني كلامية نوري نركني كلامية. كيف ضربته؟ ضربته مكتوفة. لما انتهى الكلام على المفعولات وقت خدية خبردان قد يصل مفعولات شرعت في الكلام على بقية المنصوبات. خبردان أخذ منصوبات ما يكر. بس. فمنها شوان الحال وأمتا خبره نوري. بس. وهو حال عبارة عما اجتمع فيه ثلاثة شيء. عبارة شوية تشتيك وسي تشتي توبونه. أحدها أن يكون وصفا جرى وصفه وكايس فعل وكايس مفعول وكايس صفة مشابه وكفعل تفضيل نوري. والثاني أن يكون فضلة جرى فضل به نبتركني كلامي به يعني وكا مسد مسد لهين به. والثالث أن يكون صالحا للوقوع في جواب كيف جرى مرفوض جيب كارب خجواب كيف. وذلك كقولك ضربت اللصة مكتوفا أو تمامي فان خدا قلت وكافيا. فإن قلت جت بيجي يرد على ما ذكر على ذكر الوصف تقول غير وصف بها وارد سريد بان احتراز تسري نحو قوله تعالى فنفلوا ثبات ثبات حالة. فنفلوا هرن حال كونوا يجي داغنق الأبوي. ثبات متفرقين والناس طيب كسي الجامعة الثاي فهمت كيف؟ يعني هو منصوبه حالة ونأوى إيه بيجي إيه نا وصفه. فهمت كيف؟ ماذا فإن ثبات حال وليس بوصف حالة ونوصفه. وعلى ذكر الفضلة وارد بس ذكر فضل يعني احتراز ذكر فضل فضليجي. تمام. نحو قوله تعالى وكفي آيتي لا تمشي في الأرض مرحا. نمش الأرض ده حال كونج قره قره ذا مرحين يعني وقت مرحا ذا مرحين وقت مرحا باش خو صفة مشابهة. فهمت كيف؟ يعني أنا مثلا تقول أو أو احتراز كيف فعل كده معنى فضل يعني زيادة كده في مرحا بافجي معنى شنو بكي؟ تقول مرحا بافجي معنى بشي لا تمشي في الأرض الأرض نمشي. يعني شنو به؟ نوري. يعني حال نفضله وري فضله وري معنى ما أقول معنى فضله نوري ما أقول معنى فضله يعني نركل كلامي به. نكو احتياج بربطنا به. وقال الشعر باش علي قوتيه ليس من مات فاستراح بميت إنما الميت ميت الأحياء. تمام. تمام. لا تمشي في الأرض مرحا بذات صفة مشابهة قراءة مرحا يعني بنظام مرحا. مرح بمصدر يعني خوي مرح. جاب آية الشعرية قلت ليس من مات فاستراح بميت نين إيك دملة وشقار حتى نمرية. إنما الميت ميت الأحياء. أنجح مري مرية ساغر. شوا إنما الميت من يعيش كئيبا. يعني أنجح مري كيا إيك دجي يا شامش تبع كئيبا يعني بدأ بكل. كاسفا باله قلبي وشكاندي قليل الرجاء وقلبي أميداوي هندك. نوري. فايد فردا ميزة إنما الميت من يعيش. كئيبا تنبت بيجي إنما الميت من يعيش. ميت كيا إيك ساخه. زدي هبت. نوري. يعني أفجي دماكي بكواي كئيبا نبو فضله. إيك احتراز كيف فضله وري فهمتك. يعني معناه يعني احتياج بالبطنة. إذا فإنه لو أسقط مرحا وكئيبا فسد المعنى. دايت مرحا دي شوي أوي داجي دي شعري دي يعني كئيبا حسب معنى خرات به. وليس فبطل كون حقيقي وقت فضلجي وري فهمك. فضلجي جرك يعني تقربي بابش كده به. فبطل كون الحالي فضلته. يسوي كون بين حال فضله في نوريه. تمام. هي جواب نداي. وعلى ذكر الوقوع في جواب كيف تقول جرى واقع جواب كيف دابه. إجا واقع وارد سريد به يعني احتراس نحو لا تعثوا في الأرض مفسدين. فساد هناك الأرض ده حال كونش فساد هناك مفسدين حال جوا تعثوا حال مؤكدة. تأكيد عملت شو تعثوا أنا فساد هناك مفسدين وقت تجارة بيش. أو جواي تقول تقول جواب كيف ناي كيف لا تعثوا شو فساد هناك مفسدين الفساد هناك شيء به. قلت جات ورا بيجي از بيجي ثباتين بمعنى متفرقين. ثباتين خو تمام وصفه بمعنى وصفيه. Ma gotiye hal wasf e yani çi ew bi xwe wasf e çi mana wasfê de be. Fahm dikî? Ê. فالمراد بالفضة. Qetiya a. Çawa çêbûye? Sefa gere serî serî ewî. قلت ثبات. Tamam ew tune kilbir ew tune. Ev ya heta wî heye. Bêje. آه قديا في كتابة قديا. الطارف والثالث في إكمال حاشية الوالد علامة حسين محمد شهاب الدين آلوسي البغداد الله تعالى برحمته أو تقدقي في جبات في ديباجه في دياج الديباجة ميزة في حتى ضري بس. ميزة قلت ثبات معنى متفرقين. بس. إيه. في معنى فهو وصف تقديرا. فهو وصف تقديرا. بس. ميزة كم كهبة ولا كنت نبي. فكرة سری چوا بودم؟ طيب. تمام. كويتي. قلت ثباتين معنى متفرقين. نوري من ثبات معنى متفرقين يعني في وصف تقدير تقدير وقت وصفه. إما يجي قلت وحال وصف يعني شيء أنا وصف بس أصل وقت وصف. تقدير وقت وصف. والمراد بالفضة هاتوري. بس. ما بعد تمام الجملة. ما يقع بعد تمام الجملة. مراد ما قلت فضلة جند بين وقت فهمت يعني تبدي حسيت شنو معناه ناوي. بمراد ما بفضل فضلة ما يقع بعد تمام الجملة. إبسي تمام جملتي. يعني فعل وفعل ننا. يعني نمسد بسد ليه. لا ما يصح الاصطناع نقا ما بيان تكاري في حسفي. وأنا كنت اقول بشي تمام جملة بشي تمام جملة. ما ريحان جواريه أو كيبه جواري. و إدني تدقو جرى جوابك كيف دا بفافيانا جوابك كيف دا لا تحسوا في الأرض مفسدين. بيقول حد المذكور حال مبينة لما كتت وتعرف معانية حال مبينة. أو مثالك تقول جوابك كيف دا ناي حال مؤكدة. ما تعرف حال مبينة. تمام. مفهوم؟ بس. وشرط أن تكير من خير يجي. بس. شرط حالي جرى نكرة به. شرط الحال أن تكون نكرة. فإن جاءت بلفظ المعرفة بلفظ المعرفة وجب تأويلها بنكرة. يعني تأويلكم بنكرة. بس. وذلك كقول ادخل الأول فالأول يعني بصريح كمان اندر. بس. يعني أصلا ادخل مترتبا. بس. يعني تأويلها مترتبا. فأرسلها العراق وان شان كري نير اي أو اي ميشان حالكونجي معتلكة يعني قارشق. بس. يعني كي نار حفظه. وقراءة بعضهم لا يخرجن الأعز منها الأذل. ويدرن إيه عزيز مدينة حالكونوان ذليل. منافقات رب العالمين أواصر المنافقات بيجي دافي وان كو وان دو بهفكت مهاجري أو إيه مد أو أنصاري بولي وان شاركرن جو منافق جوان فرصة تجيبو يقول أم فاجر ما مدينة لا يخرجن العز من الأذل. إيه عزيز بذليلتي ده يعني صحابية قصد كده. يعني قراءتي لا يخرجن قراءتك لا يخرجن. ويدخل إيه عزيز جي إيه زلي ذاته وش أزالة مفعولة. بلس. أما قراءتي يخرجن شو لازم يا عز ويدري حال كونيوان زليل. فالأزلة فهي معرفة. بلس. بفتح الياء وضم الراء قراءتي يخرجن. وهذه المواضع ونحوها. طيب بنزري فان فان جو بنزري وان مخرجة على زيادة الألف واللام. قلت ألف لام وان زايدة. طبعا يعني لفظ هو معرفة أما تقدير وان نكتة. وكقول مجتهد وحدك مثلا بشغله حال كنت بتني. إذا وحدك معرفة مضافة برك خفية. بلس. وهذا مؤول بما لا إضافة فيه. إذا أعطيته يكون بتشتكي بإضافة. يعني والتقدير يشتهي منفردا. بشغله حال كنت بتني. بلس. أفقد يوم. من اللي بسكنه. عندك إذا ما قلت شرط حالك نكتبه وصاحب يعني شرط صاحب الحالجي التعريف. Yani sahibi hal yani zulhal. Ê xwe hal, ê hal jêr tê. Ger marife be, ewî texsûsiya jî xas be, weka sifet pifet ki jêr hat be. Ewî teamûliya am be, weka kul. Ewî texîriya jî li dû halê xwe be. Hal muqeddemeyê serî be zirar nake. Nekîre be. Nahu xuşşi'an ebsaruhum yexruc. Yexrucûne hal kewnê wan xuşşi'an ebsaruhum. Yani ewa çavê wan ewa ew. Yani wiha tewadu'e. Wa yexrucûne yani wa bi tirs. Newerê. Va dire xuşşi'an halê ji pêş demîra yexrucûne ye. İş xwe zaten demî ne erefê merifayê. Merifê. Fi erbe'ati eyyamin hal kewnê wan çar roja jî sewaen lisailîn. Yani ji saila re musawî ne eşît in. Bize vay erbe'ati hatê zewel eyyamê pê xas biye. Xas nebiye, îzafê xas biye. Ve ma ehleka min qaryetin illa leha munzirun. Cümle leha munzirun. Munzirun hem te daye. Lam ta'qib hasan xeberiye. Cümle halê ji pêş qaryetî ne. E çima şu nekile siyaqa nefiye da zaten fayda umumiyete. Nekile du nefiye fayda umumiyete. Ji am e. Tu gud. Fehmt ki? لمية موحشا طلال وش ميرا موحشة حال كونويجي يعني ميرا طلال هنا طلال يعني خاني خرافن او اسريوان خربن بيوان. موحشا يعني وا او سبر مرفاليناي فموحشا حالش بيش طلالو إيه. تمام. طلالو نه معرفة اما حالش بوك مقدمة سربية بي خاص بي. فهمت كيف؟ أيوة شرط صاحب الحال واحد من أمور أربعة. شرط ذو الحالة يك شرط شتاي. الأول التعريف معرفة بالخصوص اثنين. يقول تعالى خش عن أبصارهم يخرجون. فخشعان حال من الضمير في قوله يخرجون. حال ضمير يخرج واوية. إذا تم الضمير عرف المعرفة. ضمير المعرفة معرفة. والثاني التخصيص خاص به كقوله تعالى في أربعة أيام سواء للسائلين. ليس في سواء حال من أربعة حال أربعة نكرة أما وهي وإن كانت نكرة ولو نكرة لكنها مخصصة بالإضافة إلى أيام. هذه إضافة بالأيام في خاص به. كي؟ والثالث إيش التعميم. يقول تعالى وما أهلكنا من قرية إلا لها منذرون. إذا فجملة لها منذرون حال من قريتي. نوري. حالش قريتي وهي نكرة نكرة وأهلكنا يعني قرية من زايدة قرية أصلا مفعول أهلكنا يا من زايدة تمام. يا حالش sonuçta حالش قريتي وهي نكرة عامة نكرة عامة يقع في سياق النفي. نكرة سياق النفي فايدة أميته. فهمت كيف؟ والرابع التأخير كدو حالبه كدو الحال دو حالبه حال مقدمة سريع. فشاطي خبر مقدمة سريع بتقول بي خاص بو ذو الحال بي خاص. كقول الشاعر لمية تجمع رهمان أو بيلاكي طالالو هنكي أسر هنا أسري خانيا. موحشا سبر مفر الواناي يعني حشتي المرضى. يلوح طالما يعني هو دبرقن كأنه خلال وكا خلال خلال أو تي أو دافين سرق في شوش. أو بوتي دافين سرق في شوش. إذا فموشان حال من طلال حالش طلالو ونكرة نكرة لتأخري عن الحالي شو جو حالي هاتي. طب إذا حال مبتدأ طلالو مبتدأ لما يتجار متعقب حسن خبري بيه. حال مبتدأ الجرام مسبي سبوي الجرام مجبوري حال يفعل مفعول تحكي إيه تحكي واندا. الجرام مسبي سبوي حال مبتدأ. نعم كير. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.